اے درگت ءَ مارا جوائن کتا بیورو چیف ماجد صمد ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوری اے بابت ءَ۔ مارا افسوس اے کہ بلوچ راج یک ادیب و شاعر ءَ چہ زبہر بوت۔ ماجد، مئے چاروکاں اے سرپدی بدے کہ واجہ کجام نادراہی ءِ آماچ بوتا و کدی بیران بوتا؟ جی، قاضی مبارک بلوچ و بلوچستان ءِ یک مزن نامی شاعر، ادیب، لبزانکی مزن نامی یک شخصیت بوتا کہ آ دوشی تربت ءَ، تربت ءِ دمگ سنگانی سرا، بابو عالم ءِ کہ اودا لوگا اودا جاہمنند بوتا، ہمودا دوشی آ بیران بوتا و صبح ءِ سرا پدا ایشی حال شنگ بوتا۔ پدا اے ردا آئی ءِ لاش ءَ را ادا تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتا۔ ادا ضروری اژدری ہچ کہ کار بوتگاں، ڈاکٹرانی اے کتگاں، ایشی ءَ چہ پد و آئی ءَ را ایمبولینس تہا کنگ بوتا، قافلہ ءِ شکل ءَ دیم پہ آئی ءِ شہر پسنی ءَ برگ بوتا۔ چونکہ قاضی مبارک بلوچی زبان ءِ، بلوچ ادب ءِ پڑ ءِ توکا یک مزنیں نامے، یک مزنیں ہستی یے۔ و آ ضلع گوادر ءِ شہر پسنی ءِ جاہمنند ایں و ہمودا پدا آئی ءِ آبائی علاقہ پسنی، پمیشکا آئی ءَ را ہمودا برگ بوتا۔ تو آئی ءِ بیماری ءِ حوالہ چہ تنی وتی فیملی ءِ نیمگ ءَ چو تصدیق کنگ نہ بوتا کہ بیماری چی بوتا۔ البتہ یک ہفتگی بی کہ آئی ءَ چو شکایت کتا کہ من نیزور اوں تو بیماری ءَ من آماچ اوں۔ و پدا اے ردا پدا بازیں لبزانکی کہ گل کہ ہستاں، شخصیت کہ ہستاں، ہمے گپ ءَ گوشگاں کہ قاضی چو جوڑ بوتا، سلامت بوتا، بلے آئی ءَ چوشیں شکایتے نہ کتا۔ البتہ آئی ءَ گوشتا کہ مرچاں ما نیزور اوں و جسمانی حوالہ چہ، صحت ءِ حوالہ چہ منی نزوری ہست انت۔ تو اے ردا پدا ایشی ءَ را اودا، ادا تربت ءِ مزنیں ہرچی کہ ادیب، شاعر، لبزانکی، سیاسی شخصیت بوتگاں، اے مزنیں کچ ءَ تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ سر بوتگاں۔ و پدا ایشی ءَ چہ پد ادیب، لبزانک و شاعرانی اے قافلہ ءِ گوما ہواراں دیم پہ پسنی ءَ برگ بوگا انت۔ تو چونکہ یک قاضی مبارک یک انچیں مزنیں نامے کہ آئی ءَ بازیں شاگرد پیدا کتا، آئی ءَ شعر و شاعری و لبزانک ءِ بازیں کتاب نبشتہ کتا۔ آئی ءِ سک باز شعر ادے ہمک مزن نامیں شاعراں چہ بگر تک کسانیں چہ کہ گلوکاراں ایشاں ونتا۔ نور محمد نورل بہ بیتیں، تاکہ عارف بلوچ بہ بیتیں و نورخان بیزنجو بہ بیتیں۔ ایشاں مزنیں کچی ءَ قاضی مبارک ءِ شعر گوشتگاں تو آئی ءَ بلوچستان و بلوچ و اچی کہ بلوچ راج ءِ اچی کہ جیڑہ بوتگاں، آئی ءَ بھی وتی شاعری ءِ دروشم ءَ دیما آورتگاں۔ جی۔ جی، باز باز منتوار آں بیورو چیف ماجد صمد مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بوتا۔ یک افسوسناک ویلے، بلوچ راج و بلوچستان ءَ یک عظیمیں ہستی ءَ چہ زبہر بوتا۔ زانگ بہ بی کہ بلوچی زبان ءِ نامداریں شاعر و ادیب مبارک قاضی تربت ءَ بیران اور واجہ قاضی جو ہستی ادبی کتابانی نبشتہ کار بوتا و بلوچ راج ءِ واسطہ یک عظیمیں ہستی، یک عظیمیں جو ادیبے، یک عظیمیں شاعرے جو ہستی مرچی بیران بوتا و مارا چہ جدا بوتا۔